هذه القيادة المتسلطه، القيادة الاستعمارية المتسلطه على الجزائر، يعني تخلق اشكالية في وسط الاشكال باش الشعب يتيه في اصل المطلب نتاعو. لكن المطلب الشعبي كان واضح وما تحولش، système dégage. فما معناه quand on dit système dégage؟ لما نقولوا système dégage، حنا الاشخاص، تغيير الاسامي او الاشخاص او الصور ما يهمناش ما دام نفس النظام مازال قايم. الشعب طالب باستقلال الجزائر، طالب تحرير الجزائر من نظام مستبد استعبادي استعماري موروث عن الاستعمار الكلاسيكي. المطلب مازال هو هو الحرية، استقلال، إسقاط النظام، والاتجاه إلى الدولة القانونية العادلة، l'état de droit qui sera juste, un état de droit où tout le peuple algérien pourra، كيما نقولوا حنايا، كل الشعب الجزائري يكون عنده الحق انه يمارس السلطة نتاعو بطريقة ديمقراطيه، أكانت عبر صناديق التصويت ام كانت حقا حتى في حقه الى الاعلام الحقيقي، لانه المعلومة الحقيقية لازمها توصل للشعب عبر الوسائل الاعلاميه. لازم تحرير الوسائل الاعلامية باش الشعب يقدر يمارس حقه في الديمقراطية وفي التصويت وحقه السياسي في الادلاء بالراي نتاعو بعد ان توضحت الصورة له، اللي هي bien sûr توضيح الصورة يكون عبر وسائل الاعلام لما تكون الوسائل حره. يعني مد للشعب المعلومة الحقيقيه، الشعب يعرف مصلحته وين وسوف يحسن الاختيار. مد له المعلومة المغلوطه، الشعب يغلط في الاختيار. c'est ابسط من هيك ما كانش. حسب حقيقة المعلومة الشعب يكون الاختيار نتاعو حقيقي، حسب تغليط المعلومة الاختيار يكون خاطئ. مسيو رحماني، الشعب مازال له برا، donc الشعب il sait ce qu'il veut. الشعب على باله واش طالب، طالب الحريه، طالب الاستقلال، طالب دولة العداله. الشعب مازال برا على واش؟ عينوا له واحد الشعب يقول عليه trafiquant تاع غبره. نعم، trafiquant تاع غبره، حتى وان كان بصفة غير مباشره، فتفون trafiquant تاع غبره، مادام بنو عنده قضية غبرة فهو في الغبره، مادام هو كان وزير نتاع الباطيمات ويبني في المشاريع وهو حول حوالي 300 ألف سكن لمصلحته الخاصة ومصلحة المافيا اللي تابعة ليه وجماعته. كيف تحبي الشعب ما يخرجش لبرا؟ الشعب واعي، الشعب يشوف في ناصر بوتفليقه يصوت وعبد العزيز بوتفليقه يصوت وهدى فرعون نحوها في التغيير الوزاري الجديد، لكن دون محاسبه حقيقية. تحاسبوا هدى فرعون على رشوه، انا نقول لكم انتم خونه، حاسبوها على قضية جوساسه، لانه هدى فرعون كما كثير من المسؤولين الجزائريين لما تحاسبوا هدى فرعون على قضية جوساسه وذكاء مع العدو، يعني intelligence avec l'ennemi et espionnage, vous allez découvrir beaucoup d'autres responsables qui sont impliqués dans des affaires de renseignement au profit de forces étrangères. Monsieur Rahmani, ils doivent le savoir, c'est pas, ils le savent, mais. هما ils le savent، لكن احنا نقولوه للشعب. Monsieur Rahmani, on parle de العصابة. صح، العصابة elle est constituée de civils et de militaires. On est bien d'accord. العصابة c'est la même. كاين واحد لابس costume cravate، كاين واحد لابس tenue militaire ومعلق الشياع، لكن c'est la même. Donc c'est la même. الادوار تختلف لكن العصبة c'est la même. Donc في هذه العصابة Comme on a dit, même dans un في عصابة كاين le chef, كاين l'exécutant, il y a un peu de tout. Ça fonctionne comme un groupe. Il y a les, Comme un groupe de crime organisé, Voilà. une mafia. La mafia, il y a le président, il y a le. Il y a le parrain, Voilà. il y a les lieutenants, il y a les exécutants, il y a le marché, il y a tout. Sauf que la victime, C'est le civil. C'est le peuple algérien. Bon, la victime, c'est le peuple الشعب algérien. الجزائر. Mais dans العصابة, les décideurs ولا les organisateurs, on va dire, ils portent la tenue. Et ceux qui sont au front, c'est les civils. Tout à fait. Tout à fait. Pour expliquer الشعب باش يفهم بلي comment يعني اليوم on peut se débarrasser de cette عصابة. L'état de droit. L'état de droit. Comment installer l'état de droit? L'état de droit, الأستاذة تسأل قالت كيفاش نتخلصوا من هذه العصابة، لأن العصابة هذه فيها شق مدني وشق عسكري، يعني كاينه جهه لابسه cravate و costume civil وجهه عسكر. هذه يعتبروا عصابه واحده، لكن اختلفت الادوار، لكن الاهداف نتاعهم واحده ومتماسكين في بعضهم ومتخلطين في بعضهم. هنا لا اتحدث عن القوات المسلحه الجزائريه، اتحدث عن قيادات عسكريه عندها دور سياسي، اللي هي تحط الرياس وتنحي الرياس وتحط الحكومات، وهذا بإيعاز من الأقدام البيضاء. C'est-à-dire, je parle d'une autorité militaire qui est aux commandes de l'ANP, de l'armée nationale populaire. C'est elle qui décide des présidents, des gouvernants, des gouvernements et des ministres sur instruction des pieds blancs qui sont derrière les rideaux, qui manipulent tout. Les pieds blancs, on va les définir. C'est les colons qui sont restés en Algérie. C'est l'héritage du colonialisme qui sont restés en Algérie, qui jusqu'à présent dirigent l'Algérie pour leurs propres intérêts. Pourquoi ils sont si forts? C'est financièrement, c'est un lobby. Enfin, c'est un lobby. C'est un lobby qui a détourné la révolution de 54 à partir de 1958. Et donc, on peut s'en débarrasser qu'en mettant un état de droit. L'état de droit. Donc, الشعب راهو برا. الشعب, il sait ce qu'il veut. Un état de droit, liberté. Mais il y a beaucoup d'obstacles. Il y a beaucoup d'obstacles. On veut toujours le dévier. Heureusement qu'il arrive toujours à reprendre son objectif. Il faudrait que cette fois-ci, il maintient son cap pour un objectif Mais final. C'est-à-dire il maintient son cap. استقلال الجزائر، القضاء على النظام الحالي، إنشاء نظام سياسي جديد تكون فيه الدولة القانونية والمادة القانونية هي أعلى سلطة، وهذا ما يقدر يكون إلا بأنه الشعب يخرج من كما نقولوا احنا منه هو بعد قيادات سياسية حقيقية.